السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگاں ما بچاریں منی دوستاں، فرعون ءَ، فرعون ہما مردمے کہ گوشتے انا ربکم الاعلی، گوشتے شمے پروردگار من ءَ۔ فرعون ءَ گو، گوشتے نیست چشیں پروردگار، نیست چشیں خالق، نیست چشیں مالک ای دنیا واسطہ بغیر من ءَ۔ و اللہ فرمائنیت فرعون بارہ چی گوشتے؟ گوشتے الیس لی ملک مصر وهذه الانہار تجری من تحتی۔ فرعون فرمائنی گوشتے ملک مصر بادشاہ من نہ ہاں؟ اے آپ نتچگایاں درو منی چیرا، کوراں و آپاں، اشانی مالک درستانی من آں، اشانی بادشاہ درستانی من آں، گڑا پروردگار من آں، دگہ کس نی۔ فرعون ہنچیں جباری ءَ، اللہ سبحانہ و تعالی وہدے کہ موسی ءَ و آئی برات ہارون ءَ پیغمبری دا، گوشتے بروے دعوت بدیے، فرعون ءَ ترستے۔ فرمائیتے، ربنا انا نخاف ان یفرط علینا او ان یطغی۔ گوشتے، یا اللہ، مارا ترسی اشی کرا روگ۔ اے ظالمی، اے جباری، بلکہ مئے سرا گیشین بکن، بلکہ مئے سرا ظلم بکن۔ ہنچیں اے جباری ءَ اللہ سبحانہ و تعالی چے ڈولا ہلاک کو۔ ہمے آپانی گوشتے کہ بادشاہ من آں، ہمے آپاں گوں اللہ سبحانہ و تعالی ہلاک کو۔ وہدے کہ موسی علیہ السلام دریا پترت، دریا آ دیما در اتکاں، اے وتی جیشا گوں موسی رندیا، وہدے کہ دریا توکا ہنچو مانی دا ہشکیا، اللہ سبحانہ و تعالی چول امر داتاں کہ پدا وتی جاگہ ببے، اللہ غرق کو ہمے آپاں گوں۔ ہمے آپانی کہ گوشتی بادشاہ و مالک مستر من آں، اللہ سبحانہ و تعالی ہمے آپاں گوں غرق کو، تاکہ عبرتی بہ بیتے انسانان واسطہ۔ ہرچی کہ قومی، ہرچی کہ جباری، ہرچی کہ مزنیں مردمی کیتے آیا چہ رند، فرعون آیان واسطہ یک عبرتی بہ بی۔ آ کہ اللہ گوں سبحانہ و تعالی دینا گوں جنگ کن، آ کہ لوٹیتے اللہ سبحانہ و تعالی دینا گار بکن، اللہ سبحانہ و تعالی آیا نیست و نابود کن، اللہ سبحانہ و تعالی آیا ہلاک کن۔